سنڌڙي پائي نه ڪٽ بانهه چولي. منهنجي سنڌڙيء ۾، منهنجي سنڌڙيء ۾، منهنجي سنڌڙيء ۾ هلي ويندي ٺاهي ٺاهي گولي. منهنجي سنڌڙيء ۾ هلي ويندي ٺاهي ٺاهي گولي. رزلٽ آيوئي؟ ڇا ٿيو؟ ٿيڻو ڇا آهي؟ فيل ٿي ويم. فيل ٿي ويم؟ ڏسيس ته سهي لک جي لعنت اٿئي، ٻڌاء ائين ٿو. توهان پڇيو، مان ٻڌايم. واهه ڇا اسٽائيل آهي يار. ڇا جي اسٽائيل ڙي. اڙي ڪاڪا هي توهان جي مڇين جون. ابو منهنجو موبائل تو ريچارج ٿيو نه. اڙي مان تنهنجي موبائل ۾ گهسي ڪري ريچارج ڪري چا ڇا. مان تنهنجي سرائي تون منهنجي سرمي داڻي. منهن ۾ ٿا پائي توکي اٽي جي چاڻي. هل ڀرايان هل ڀرايان توکي پنهنجي پيء جي گهر ۾ پاڻي. شادي ۽ هڪ نوڪر سان؟ ڇا ٿيندو اسان جي شان و شوڪت جو؟ ڇا چوندا ماڻهو ته منوهر لال کي پنهنجي نياڻيء لاء هڪڙو نوڪر ئي مليو آهي؟ مور لاڏو منهنجو شهزادو، آهي لکن ۾ هڪ منهنجو شهزادو. آهي لکن ۾ هڪ منهنجو شهزادو، آهي لکن ۾ هڪ منهنجو شهزادو. ڏسي وٺندومانء. اڙي تون ڇا ڏسندين؟ تو وٽ اٿئي ڇا؟ هڪڙي ڪرياني جي دڪان ۽ هڪڙي ڌيء، اها به هڪ ڏينهن ڇڏي هلي ويندء. ايڏو غرور! اڙي ڇو نه ڪيان؟ ها؟ اڙي تون ڇا منهنجي برابري ڪندين؟ مان ٽن ٽن پٽن جو پيء آهيان. ٽن ٽن پٽن جو پيء. ڇو ٿو پٽي ويچاري کي، اڳ ئي پٽن مان پريشان آهي. هن جي پٽ مان ته مان به پريشان آهيان. ٻار! هي ڇا بدتميزي آ؟ روٽي ڇو سٽي آهي؟ آسيون هونديون آهن دل ۾ پٽڙا ٺهندا سهارا شادي ڪري ڇو ڇڏي ويا پنهنجي اکڙين جا تارا جڏهن ڇڏي ٻچڙو ماء پيء کي جڏهن ڇڏي ٻچڙو ماء پيء کي ماء پيء جيئري مرندو آ جگ جگ سيوا ڪيون هنن جي قرض تڏهن به نه لهندو آ.